عيولي ويسحي السيف وبالغات يرضي السيما ويلي دايني سهل ما في السماء تفرد جميعا. نفسنا نفسنا ظهرا ذا وميزمرا شقشا. لوني زلزولة mon frère. نفسنا نفسنا ظهرا ذا يقين وميزمرا شقشا هسجل فنك ملبريد كذي تكليمة. إلا ويا تساوي خمج ولا ديك تشيدي تساوي نذكر من حسيس دواء. ديك تشيدي تساوي نذكر خمج ولا ديك تشيدي تساوي نذكر من حسيس دواء. ديك تشيدي هشام أجمع غزول جلسنا تنمير من البيت الزول. أيولي ويصحي السيف وبالغات يرضي السيرة ويلي ديني سهل مثل تماد تفرد جميعا. نفسنا نفسنا ظهرا ذا يدي وميزمرا شقشا هنسجل فنك ملبريد كذي تكليمة. نفسنا نفسنا ظهرا ذا يدين وميزمرا شقشا هنسجل فنك ملبريد كذي تكليمة. Exactement, ذي الصنام exactement. Mais félicitations تمغران يا لو كان ما ذي الحنانة لا غيز مريمة نساء تصدقني وتجغ حالا بايت ساعة مكانيسة. اسمي ضغطي تسع الميزان ورتقرب غث لمسة تجغابو ذوق مكانيسة. أيولي ويسحي السيف وبالغات يرضي السيمة ويلي ديني سهل مثل سماد تفرد جميعا. نفسنا نفسنا ظهرا ذا يدين وميزمرا شقشا عهد سجل فلك ملبريد كذي تكليغا. نفسنا نفسنا ظهرا ذا يدين وميزمرا شقشا عهد سجل فلك ملبريد كذي تكليغا. ماذا سأل السلامة نسوى un petit verre ensemble هشام. كذيك تشيني درغي ومهبول العقل لو كنا كذيك تشيني. Le zoo en live, oui, c'est sûr. C'est un zoo. لو كنا كذيك تشيني درغي ومهبول العقل الحنانك تقلا يسري في روح غدس فلا ولاد الموت ما ذي ثاوي تزغر غلاك كذي كان مضلا. ولاد الموت ما ذي ثاوي تزرض نكي ديك على المضال نكاو ولي وكني نلحو اور نسكدي اور نتكليخ اور نتكعيز هكا. حميدة بهيمة حميد تاع فكاك des leçons maintes reprises توقيض تستحيض العار parce que شذا قادم العار سرد ذميك حاشاكم صباح ما تكرض ما تشاء الله دوشي تروحوا les toilettes سيري سيري ضد تبانو. اه bien sûr, je connais mon animal, d'accord. امي سوق تستحيض العار احق ربي رساقي وهذاك ربي ذاك في الشغ ما تكاوت 3 سنين ومازال الساقي ثورة البداية parce que تجيك وكحسي غير العبد لكن يا وانت يا دين الرب milliard de fois لكن كاثا les requins. Je me bats toute ma jeunesse, je l'ai gâché sur ça. Je me suis toujours battu avec des requins. انا كان كنت سردين انت ما كاينش un chien politique, un chien politicien. Ah mais c'est grave, mais c'est grave. يعني الكذوب مثلا كل شوش تستحضر إيثورا ما قد سرس هكا كيثورا les messages et la réalité, c'est une vérité. ثمث نك ثورا اد سعدي حميدة بهيم اذ répondre حميدة كسيد parce que ذا بهيم ام كي تدي واسي تمورت ام كي يتحلل les télés حبس les télés à cause de lui. يتمثل زري غيبادل ma carrière, elle est foutue. نو 40 سنة اداوي غا قجون la première émission ذوك الناس بقى الى عنان وليد سلام l'interview نام قيمة قيمة هاك شو تزايلة كي دبا اه mais رجا طوناجا تخدم ce genre de bêtises اه ام كي هدا نكاو قديم دوكالي ونروى ام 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 يغمز في اللاس نخرفيت يعني ها انا ود novice مناشط سياسي الدور voilà يتمثل. Alors j'ai pris ma décision de ne plus faire quoi que ce soit avec lui. كي تيدي وين ايوا سيد باش هذه تشاورو مي غاضي وحق ربي مثلا زرا من كاين فوسي وماتشين وفوسي ومدني الكل الفدينين في الليل بغان ولا شو نعاون غير هذه فرنسا ولا شي قبايلين يدي روحنا غورو يفرا قررت ديني وند الكذب عاون même administrativement 2000 ما تبغى ما تزر mais combien de personnes que j'ai régularisé en France. اه يا الدنيا تاع وجن اه oui هادي كرتورة والناس repris justice ماكي raté, raté, un raté, un raté de je ne sais pas, dans tous les domaines. خلاص la société le rejette, ce genre d'individu, il a aucun avenir. يتمثل ثلاثة ينبح gauche droite عند des جماعة la somme سلاقان زعما pour échapper à la prison encore. Il doit repartir. Ça, je vous le garantis. Il doit repartir. C'est une somme مقرث. وشي زمير راه ركاز وش عارف واش دير ثبط نشما عند دبر يصور كي même l'escroquerie كل région بوقفو مشدالة الشرفة. Tiens, au passage, juste une parenthèse, ذي العنين اية الشرفة اية ساسي ساول الى عنين وين ساول ثيد يوم ديك مايو يقاد يسعى النيف يقاد يسنن قجوناكي appelez-moi الى عنين وين en privé نغ en live مرحبا يسون خاطر واكي ذا قشون ونسارا وليا ذي يخمم ايوا الراويس هذي يخمم هذي يروح امك يربح الغاشي هادي ياوي صور دينا قلت شغل تمطوطي الحبس. C'est une affaire grave يا ثمات كون دركز كل شيء كاش طاح النيف au lieu d'insulter les gens, au lieu d'inventer l'impossible في الغاشي دي فيسبوك هذه يروح هذه يزرع الكاز لان ورا تفاميلت هذه خدمة contrat travail chez quelqu'un بالك بالك هذه اللي وانا دي حنين فلاس une somme importante هذا هذه اللي كيدير la dette قلت شغل تمطوطي الحبس, je lui souhaite pas ça والله, mais c'est obligatoire. La justice الجزائر, c'est comme ça. T'as pas payé tes dettes, tu retournes en prison. Et les victimes, ils réclament leur argent. C'est leur droit aussi. لا. Ah, c'est des victimes, c'est qui تواخذ تواخذ بنت تزوج, en fin de compte يتشاس انت صور انت روح. Les jugements, on les a, les jugements. ماشي كي تيدير كاين ماذا ركاز ديفك الحاجه كيما ونهضر toujours موسى غير la preuve والله ما ناخذ الحاجه. C'est comme ça parce que غير ça peut se retourner contre moi, mais ما ثيلي la preuve تيتوت سا اوبو هاك تقرا هاك تقرا يا القاري, c'est tout. جبد غير ماني ويثمثني وفلاس ناس ولاش دا شو سرنوغ ربي يوثيث يروح مثقتي قفيصة راه سرنوغ كيني اه في لي je suis quelqu'un qui réfléchit. Quand il faut pardonner, je pardonne. يتغاضي يلعب اذكرازيغ mais واقي لا تمحقضهم كفارة يغال دو سنة قاعدان زنزنتي دي مدوكاليس يساولا سنون privé يناس شكرتي درقم ثاميروش باش كان دي ينطق زيغ نتسا داين il est possédé par اميروش الا قد نطق زعما باش يدي attaquer هو نطيق غير على ما يعدى غير القران يسوالي المحاضرات يسوالي سيد الرئيس يسوالي ال procureur يسوالي la gendarmerie pour arrêter اميروش. J'ai des comptes à rendre يا رخيص. J'ai des comptes à rendre par rapport à mon passé. J'assume mes responsabilités. كاين ماشي رخيص مكتش. Mon casier il est vierge. Mais يبيض الخلصة الخلصة. الخلصة راه تيتوت. J'assume. Et j'ai toujours assumé depuis l'âge de 16 ans. يا تاع. Mais si tu te compares à moi, تصبح هادي نتصبر كان تندي تمللت. Moi, j'assume. Le moment يا طحان مي t'attaquer au nom d'islamistes, rachadistes, mais t'attaquer les autres, compris Agawa, au passage. T'as attaqué tout le monde au nom de l'islam. Mais qui est en ce moment-là? C'est vrai. C'est vrai, j'ai fait des vidéos, je les assume devant le tribunal, devant tout le monde. الحمد لله يا ربي ساقي تفت ديال الجزائر. Grâce à ça نسوفغي نسوفغي كون سي سرتيت نسوفغي كون سي le pouvoir نسوفغي كون كلش. L'Algérie maintenant, l'Algérie entière, c'est qu'on l'Algérie entière, et se bat contre l'extrémisme sous toutes les formes. الزيلة كون ذين المحقيكون la rage que j'avais en ce moment-là, mais ساقيض مدي تيزي وزو عبد القادر حشاني معطوب وناس le même combat تسوي كون وين la Kabylie هادشي islamisme كون la Kabylie هذا l'État islamique en Algérie, jamais de la vie. Ceux qui sont en train de publier sur moi, ils font partie des anciens manipulateurs, sans dire autre chose. Ah, il faut lire entre les lignes. الحمد لله نستغليكم نستغليكم يساوي نستغليكم يكسر الجزائر تستغليكم تستغليكم ديال ال pouvoir تستغليكم sur le terrain والو. La manipulation étrangère, ça va pas marcher, ni au nom des extrémistes du MAK, ni au nom des extrémistes rachadistes islamistes. والو والو. L'Algérie, elle est sur une voie démocratique. Tebboune vous a dit clairement, la démocratie, ah, elle doit exister en Algérie, mais avec ses limites. C'est كان تاع تاع ثانك السالير niveau سكاك سكاك شكاغر مقبرت direct هي تاع تاع الوقت اللي يكون الفرح ما تفند 25 مليون ديال الجزائر فرح مثلا مازداين le pouvoir غادي يغلي l'armée تغلي الرشاد هذه بازل دي, دي, دي المراديه فرحات هذه بازل ديال la Kabylie طز هاتي مزين استعربت ما نكون ولا الدين إيمرني حوربا كون حوربا كون jamais raison ما يكون حوربا. يا خو, vous m'avez tous envoyé les messages de menaces de mort يتسرغ ما في الكليب موحوشنا ma liberté de penser عقلي toujours vif ما موثقشه ما موثقشه. Je meurs pour mes idées, c'est un honneur. يا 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 المرخص ترى تخدم les montages, les vidéos زعما تحمل من l'Algérie. Vous êtes les ennemis numéro un de cette Algérie. Vous êtes les ennemis numéro un de notre jeunesse. هاتشقع ما الحبس هاتسبيكم تصبح تمدي تدفغن والله ما يعود ديفغ يون en Algérie والله ما يعود ديفغ يون, je vous le dis. هيا غا ترى ونكشم ديت مقرانين كي تبغى يا ونو تعاود ديفا. Ceux qui sont là, ils sont fiers de leur état. On a échappé à une guerre civile, là où vous étiez complice. الحمد لله يا ربي. هيا. Alors là, les choses ils sont à plat. On redémarre pour cette Algérie nouvelle, dans des bonnes conditions et dans le respect de tout le monde, de tous les Algériens et les Algériennes. يا تاع تاع كون وقلا كون دا بيكي كان زعما ثورة تسبيكي ما كان كيدير الغاشي باش يدي خدا يوان هذا مثلا غادي لي un soulèvement. اش تربح؟ تستغلم ال pouvoir ici? Je pense pas. Vous pouvez être sûr. Alors publiez. اين كون ديني فرحات في اللي خدمت. Mais je tiens juste à lui passer un message. يا ما كاين كي تساعد tous les jours. Monsieur Farhat, change l'équipe. Ça c'est pas une équipe qui gagne avec Amirouche. Ça, c'est une équipe à qui je marque à chaque fois à travers le live. يا c'est que le problème. Ils se permettent de mentir aux gens. Amirouche دير tous les jours. خدم على live مثلا حبسها. سمي دي قجالي قيمنا خدم les lives حاشا حاشا كادو السين غير خضان مساكين خضان ياخذ يخضن. Mais il y a une équipe chargée par ces deux organisations terroristes de faire des lives dénigrer les gens. قال كل ثاني تتوالي وروح تتوالي من les lives نسين وروح تتوالي من les lives ينو وروح تتوالي مي قاعد يتسالين les intervenants dans leur live وروح تتوالي مي قاعد يتسالي كيني. Moi, je donne pas la chance un chien de monter dans mon live et d'insulter la Kabylie, non d'insulter l'Algérie. C'est la dictature totale. Dans mon live, tu parles pour le bien de la nation. Moi, là, je dégage. هكا هكا وكذا قلت هذا وانا طابيس وشبال ايه اربعه اللي زنفوزي ساعة كان des paroles الدود ارواح هيا اه bon. Alors الكازاكي إناس مدوكاليس إناس شكرتيد اللي تيدينا نسير ال live إناس إناس شكرتيد رقم ثاميروش باش هاد ينطق باش هادو غلاطي d'attaquer يعني تيدينا ساعة les preuves. Après l'ont menacé وزاش تلاسن sûrement تلاسن الحاجة كدير اترجو ذاك ماشي طوح ها اما انا après نعدي على les appels avec un grand plaisir كيما ترجو كان شي طوح mais فوكا نعدي على les appels خاطر le message الا قادي يعدي كاين كلا قادي يعدي قبايلين تقبايليين الجزائريين en général. Vive l'Algérie plurielle, vive l'Algérie indivisible, vive l'union de tous les Algériens. Fut un temps, mais c'est fini maintenant. C'est fini. الحمد لله نغالد نبعد نغالد نبعد. Alors, ce monsieur, يبغى يغال pour m'attaquer, pour se faire une petite popularité. أرجازو يزمير هذا يسوي une popularité. يتوسن يتوفضح حمثة غاطي السوق. تروح مايو تروح ندير النظام ذي الشرفة ذي ذي الزمال توقفوا surtout الساسي ولاش مسكين ولاش هي تبات. Je voulais lui faire du bien. J'aime faire du bien. زعما il a tenté de m'infiltrer. يونا منا. ساعة كل message العقل كان نوض les messages اثني تساعد maintes reprises يرى tous les jours اثني ت publier tous les jours اثني ت publier المرخص فهمك. Alors, يوالد les attaques, les insultes, le manque de respect. يا راك يقارن كي يدير كيما ايو العشاء يفوك ال live إما ديفينا كدالي غادي لايفينك ناس ماشي دار كاز مدو لي ضارا ثورا ونتسنى la capture d'écran خماتي d'exprès إما bloqué إيش قاعد deux messages العشاء mais يفوك ال live إيش قاعد deux messages بسقي الزب et après m'a bloqué. Bon débarras, tu sais, dans ma page. Je te garantis, ma dans ma page. Tu es sale. Tu vas salir ma page. Tu es une saleté de la société, alors tu resteras éternellement une saleté de société. Alors reste à ta place. C'est beaucoup mieux. أتعتع. أنا هكاك بالشغل قلت كوضرا. فهمك. يسوى يهضروا nom de des services. C'est son problème. Mais الحمد لله العجبي في الحاجة دي live العشاء. الكذاب دائما يتوطف. اشو درنا العشاء يتمثل. ان وسني عدون اثنا ميروش كاع un avion militaire بوينتي دنتا اثنا ميروش اكو les services ذاكي سي تشجع يوم داكولي سام داكولي سي تبالونسي كان les vidéos les vidéos ناك حوايج غثنت. عميروش يخدم ديارة عميروش يخدم إيه شو دنان كربي يزرع c'est tout, point à la ligne. دايا انا وندينيا la souffrance que je souffre, je la garde pour moi, que je pleure pas. اين اين دي اين دي بوفوسي وثي تقموشيو point à la ligne. اين دي بوقموشيو بالك تخلص دونيتيو الشاه point barre. Moi, je suis déterminé. Moi, je joue pas le double jeu. Voilà. Alors, يما ولاش اشو وري شقعارة كتعسخ كان كني تشقع كتورونجيستريغ كان تفرعها كما مثل نجيك بلا قسم ما يتمثل ما يروح هي aucun commentaire, aucun message. فزرنا ما سندقارا je suis en position de force اكون السيغرات زغدي la justice زرا de quoi je parle. كخضيغي la violence, moi je travaille avec la tête وزدم غير سيد مارن هذا. Alors يغال تسندي ظلي الناس دو سو يهضر de nom de service الناس de source officielle عميروش كسنا sa passeport داك تفضل سنع ثغاس دا passeport العشاء سنع ثغاس دا passeport دين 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 خدمت les publications عجبنتي مليح faux usage de faux avec un passeport, etc. J'ai gardé ça. Ah bah j'ai fait une capture d'écran. تروح راه من المية كي طرفك على passeport يا حبيبي. ها اين كوي درنون c'est bénéfique pour moi. J'adore. كوني دا تخدم ما كنبغي غيرك ماشي كنت بغا كونوي parce que vous êtes شاونيني. Un clochard, il a plus d'intelligence que vous. Comme vous êtes, لكن مثلا ولاش تقولوني لا نشد طاحة المخيس يخدم يا ودي قالك قالك تفونسي ضيمانيك ولاش مي كاين يبغي سوا سود فل كيحملها c'est ça la bonne stratégie pour abattre son ennemi. Tu n'auras pas le droit, même pas la parole devant la barre. اما دي فرنسا ماذا؟ Tu n'auras pas le droit à la parole. Tu n'auras pas le droit هكا داوض ما تسكر متر فيرجيز ما تعداض زرا شو خدمها اه صراحه j'ai plus de اين كانوا déposé غير مازالوا déposé غير j'ai plus de 2500 vidéos, 2500. اه راه كاينين تجي كي ديما تهضر في les tous les jours. Oh et ma carrière, ما t'as brisé ma carrière, tu payes, tu payes. بلا ربي تخلص من برا ما نسمحها كاينين vous avez pas vous, avez, vous êtes pas à la hauteur de briser ma carrière, mais le travail psychologique que vous avez fait, ça n'a pas réussi. Mais moi, je suis touché. Je suis touché, c'est mon droit. C'est mon droit. عميروشك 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 خمك عميروشك خمك ونوريك ثورة هذا شوت au passage جو كان ميرسي كان العشاء. J'espère que tu as garde cette خاطر tu كان au passage. العشاء, ils ont chargé quelqu'un soi-disant تاع الغور تاع تاع وينيك تهكاض لا تجي ثورة غير كان هضره في مشطحة كي كنا درنونا داك الشمنا كل غاشي tranquillement après دوالين ذا شو إذ تاع تاع ذا شو إذ حميدة بهيمة رجعو كان تورا سايون الشغل ذاكي حتى كان وقيد ال compte يدفابريكين العشاء يولد ورقاز اي يولد يونو تاع توع ولا خدمة ثقسيضين وقيلا قالوا اصلح ترايك يعني اذا استكاكي ثورة ثورة والله سيدي بسم الله الرحمن الرحيم. Et pourtant, j'ai fait une capture d'écran, والله ما زري غنو ال portable عندها تريغ tellement que وهادشي اللي كان داكينا ولاش عندها تروح حليل ربع حليل هات سنة مقلث ال compte بويني ديولين العشاء مقلث. Voilà la preuve que c'était préparé à l'avance. ولا شنو يسمني rien du tout. pour dénigrer عميروش يخدم هكا دي كندا يوي 30 mille الغاشي يون بقجون الماك يا l'année dernière تعيشي دي l'Allemagne إني 97 000 اورو واقي إني 30 mille أميس الحرام سقسي القخام نون يما كنا يوت سيست ما كما لا كرا يتسالاس فما شو كاين هذاكي c'est pas un travail واقي واقي c'est pas avec ça tu vas manipuler les gens. الناس فرحاتينك اكي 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 عاود القرايه هذا ال compte ماس ال compte ماكين يخدم نمدن الشوالا ميكي زعما تسعدي ال message quel message تسعدي ولاش وين يسلن ولاش وين يسلن ذا داك يتعيش دي كندا comme un prince يتعيش يا اخي سنة هذا passeport. Combien de voyages je voyage dans la discrétion totale. Moi, je voyage, oui, je suis partout. Je suis partout, partout, partout. Là où vous pensez pas, elle est. La semaine prochaine. Dans la semaine d'après. Car. زريض اين يستغن كيني دوك سكواس تعيش تفاميلتك عامين نا ثلاثة تفاميلت نون complet يا المرخص داكشي يستغلي داكشي ديش كاع فرحات يستغلي. Tu es trop petit, tu arrives trop jeune dans un monde trop vieux يا المرخص ارنو عاود ليد عاود ليد هضرت mais ما ودي ما كاركاز, mais j'en suis sûr que non. D'ailleurs, tu devrais lui poser la question. سقسيتي ناس ديال العناية ما يما إني دان ويد بابا parce que بابا كي présenter sûr ماشي دوينا زيد عارف دنيا هكا اركاز وري يخدم راه العويره مي كذا اركاز ما دي فغسي من غي ادي فغس وذميس ما يموت. Oh, c'est pas la fin du monde, on est bien d'accord. Ça, c'est les hommes qui font ça. ماشي اللي حطيت انا كنقارن بجاوينا مكتش ماشي دا حطيتها مكتش voilà ذاكي كاين زمرا كاينين يا راه تنحس بما كيقري في كاع l'importance normalement, mais ماشي ذاكي ماشي كشو مد répondre répondre دي شافني كي كيديش كاع هذا وقت كريت مثلا مقصر الطحينه هكا كي يخدم حميد بهيم سمانه ني عدان يسالي ديو تقشيشت ثينا تاع كش عدا غاك المرخص كش تاع ثينا موتي دي وضر la justice والله لو كان يا لو كان يا déjà يا 2019 الزنزغيني déjà بابا وراه هذه الزنزغ إيه تورا الزنزغ ما كفاني صور ديني وكان pour t'attaquer en justice اك دي ترويق راه هذه الزنزغ وين كنت تشد في اللي ميكيرق يماك شاه شاه. Ah oui, كشي دي سكرني ما زكا يمارن كان يتموت même pas non normal normal pour toi. كشي دينا ما تتسر normal كشي دينا نزنزغا كالي déjà بابا normal كشي دينا نخدم غادي الحمام pour toi normal. OK اه ماذا كيرقم دي يا لو تستحضر تنحشم تصدر تمغارت قالك t'as utilisé toute ta famille. Remarque, t'as utilisé ta propre femme, tu l'as mis en prison. اشو وحقر بيت مثلا يكسر براوي انا مثلا كي il est capable قالوا كان ناس داوي ما سي سور دينار تيزنز. Il est comme ça. C'est كتهضر على vraie personnalité نحمي تاتا نحمي بهيمه oui ماشي تغال ضروري ثورة زعما pour se faire un petit nom parce que ça y est, t'es écarté. ايه تسالي على la page دي صبح ثام بديت تهدر في عميروش كاساكاك السرخسا سكوا ساكور تهدر غير فلاك سكوا ساكاك تساعد كان les messages كين اتنتوالين خاطر لاني كذا يراطين aujourd'hui ma page لاني كذا تيراطين demain, alors ولا شوا تيراطين اتزرم ذا شو الحميد اكسي. Tu appelles à ma mort, tu appelles à ma mort. كشتيني مثلا la justice algérienne مثلا سيي الحاجة par rapport à mes propos, par rapport à mes déclarations, c'est pas un esclave comme toi à qui je dois rendre des comptes. أقلك أقلك تهدر ما كنا تهدر دي ربي بعد في لك مليح بعد غمي يقني ذي القاع d'accord. Alors مثلا ثورا نكشم ذي ال sujet le plus. Il est attaqué sans pitié. Sans pitié. يما تدا بابا يدار ترو. Le jour سميت رقمه ما زقضا ونداول ماشي دميش تفاميلتي ليا. Le jour سميت رقمه qu'est-ce qui s'est passé؟ روح عاد سي باري الحوغ غرونوبل en voiture ذاك فور. ادي هدر كتسكزاكا الله غالب ذولي سيغ ولا ذنك ذي العبد ادي هدر في يمان كتسباخ مكاس خما يلعب ذاك دغا غفلة j'ai fait un dérapage قريب موتا la voiture تروح irréparable قريب موتا après كني مازال لا راجني خما غازدان الله يبارك كيما ثور نديم غير الشعب سلفو اكي نعاودها اك تنعاودها mais tu mérites pas القبايل mettez-vous à ma place ما تورقم يماك صبح تمديت ودن تقدر ما دار كازيت الليض ودجار ركاز سكيفي مو دجار ركاز إيه ما يلقاك تعاودها راك تصلي الجدودي كان سيد قرصد mais c'est que le problème كذا بدي تخممن تا فاميلتي كدير كاز انسان دار رخيص مكتش la preuve تبهد تسوس بهدل الضوك تقولنا تقولنا تقول الساسي اتصلصنك في لك وتساسي روح كاين غير تدرتي وروح روح غير تدرتي والمرخص روح ما لا وينك ديني نعم روش هكا ابارا باطرني مكتش وين وين ماشي كان لاصلي سي الزنز وين ينزا اونغرو رشي العمريز ينزا البيع ثغات اما غابان دي تدرتي وكراسن المال يزنزي تاع هذا كيشوح او هيا مثلا كمان وكي اللي تمارا الجوع ذا مداك ستورا توري قراص عمي عبد الله ركاز يكسن المال مغبان واش تعيشيني يزنزيت يفاد السبا يهلك الا اي خدم الخيرينك اركاز يتكسن لا دو لوجمون يمغفان يتمدوت سلتشيبا ايوياض اي شوحينك jamais de la vie ذا المرخص ذا المرخص تورا dis-moi qui tu fréquentes je dirai qui tu es تورا ذا ونسادير les messages نسن اتواليم voilà et voilà alors ال moment ياكي يخدم انت كذا بن عقد عبد الله ياكي واكي زعما مش تمورتي وورث وضض راه تمورتي وما تمشي كان مونقول كان روح تقلب ضلات ديالينك بونسيك alors يتمودياز les renseignements واكي واكي تبالونسي ديال les lives اما كثورة وفان دوايض يحبس حميد وفان دوايض فان ديون باغيولا كني دغا ذكر كان اني شفت كان ديال la page تيدي ذكر c'est pas qu'il est responsable de tout ce qui se passe هكذا هيا روح يا الزمان روح إيه تكونتاكتي دا عاشور يبغى يهضر يدي عاشور ماش كدبغ دا ثاني ماشي دار كزمو تيد النظام كشي يدينا deux trois fois فكيد numéro نعميرو فكيد numéro نعميرو فكيد numéro نعميرو شغل ناك فكاست فكاست كان نزرع شو يبغى ساولي دايت مثلا دي فرنسي لا غادي داكشي معاه تبريباري ام كداكشي معاه ينايد سمحيي يكسر براويو ما زكدا ونداو لا عشان يقال كيس نسمع لان كاريلين ينور جورام دابور كنت طالب غير اسمع حاشا ما ذاينا دغ ثلاثة في العبد يرو تسعة ساغي وتعدي غير ثلاثة alors كيضرب نسمح un tôlard un repris de justice un clochard امنا ونسارس واش ديال ضبط نشما العيب اللي كمان يا ضرب سمح فرق مثلا كما jamais ناس oui كمل واليك هناك تم زوارو تسمح et cetera كمل واليك هناك زاد راك دنيا سمح هناك روح par erreur هناك بن عقديني عبد الله ميست مورتيك ذنتي دي تاكلك les renseignements في اللي كاينه كي تقرا هناك اسمي découvrir il travaille pour الرشاد هناك جبد ديماني وقليني غاكتيد غانكيني ذا الفرح طرمون لو كان يدي سكري ماني دير مشيت مقفرت jamais هذه partager اكودي دقيقة la discussion كاين وديني وتفرغ غير في الاول فكي غاش l'occasion de m'approcher ني ترغى الجيفا كي ناق pour l'utiliser. Pardon? J'ai pas compris. Non, madame. Vous la mettez là devant, c'est bon, vous l'avez petite la vôtre. Non, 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 moi je la mets souvent là. Alors, يتمثل هنا تجارتها كي نضبات كاري مسكين سمحتي كان. Alors كاين مثلا, mon but, c'était quoi? C'est de l'utiliser. Après نيغاس نيغاس monsieur اين كدني ذاك, est-ce que tu peux en témoigner devant la brigade? Il a dit bien sûr, ناس avec un grand plaisir. Mais تقبل témoigner اقلينيتي يعني كيخصنا قليله يفرح normal. Après تجي حتى يقيم 2 jours داسا ناس, j'arrive tel jour sur Alger, le lendemain ادروح sur Alger. كل وقت السين ما يسعى les moyens او يسعى ولاش دا شاديني النظام ايا اسمي la veille دروحا ساول غاست, c'est vrai, ساول غاست ناس قال الناس ينايد أدس كان وحدين وتساوي غير حسن سلماني اسف وسقار غارها ناس oui ناس ارواح وحدك, la prochaine fois حسن, c'est pas un souci, d'accord. هيا كاش ماغد نا je suis à tel endroit, je suis à tel hôtel. رحت اي رحت اي رحت entre-temps يوسف حسن aussi دغا non يسد حسن دم زوارو ربي استغفر الله بري الحق نتاع d'accord انسان روري qui réservé l'hôtel انسان روري تشين grand restaurant, l'hôtel 5 étoiles, c'est moi qui pris en charge ولا شاكي هاك اين قيمنا كروري سوز كان بابا ما جبدن دورو ما تجيختنا ديك ندورو ولا شاكي هاك تشان سوان كيفن شمن كلش كلش à leur disposition. صح après voilà فكي غاسا rendez-vous هذه توفيرات ايوا خديت باش غادي يدو على la gendarmerie نلحق la gendarmerie يفكد ربو دي بوارا sa pièce d'identité الحمد لله وريولي راه البيرو دي سين la crème يقيم يترجو دي la salle d'attente سميدو غالا يحكي إنك تريد يولي ماشي داكد ثاقي على ثاقي دينا الصح يستعرف إنك بغي غادا سينيغ إنك بغا غادا سينيغ bonjour إنك لا صار سينيغ bonjour. Il est entre les mains des services, t'as pas à te mêler, t'as pas à se tenir bonjour, يقبل la gendarmerie يقبلنا راه محبوس se bonjour, t'as pas le droit, il y a des lois à respecter quand même. صراحة بغا après كاينين y avait tout un programme يساوى d'après لديتي بورا لديتي بورا لديتي بورا pour les télés راه نتسعدي les messages après ولا شاكين هاكا معليش عاش يربح du moment que tu es là خاطر شو خما ناس مازال هادو غادي يداوي غادي يداوي la pièce d'identité, il va faire sa déposition contre Ben Akdé, que c'est un rachadiste. نسيتي دينا ماشي ذنك. Alors إميرن نقيم en contact نتا يتحلل دي les portes, ouvre-moi les portes pour les télés que j'avais toutes les chaînes à ma disposition يتسولن de partout, parce que pourquoi? On m'a classé numéro 2 du MAK, etc. تجلس الدعوة مي تكشما je suis modeste تخميم قبل الخمة على حاجة. J'ai accepté l'invitation de Salam pour y aller rendre visite et Nordin Ben Ismail ومي غزول دحميان, le père de Jamal Ben Ismail, son père, son âme. ساول غاس غاس ما تدور هيا la première télé الحقار دي ناس مثلا الحمد لله يا ربي c'est pas l'ENTV, c'est pas شروق, c'est pas النهار, c'est une petite chaîne, c'est une petite chaîne, façon de parler, hein, il a son public. Alors, الحقار ديالنا زعما ولا ميد ام قيمة ديال la vidéo نستحا j'avais honte ام كادي تسرى ماشي يهضر دي تسرى حاجة زوينة آه la déclaration la plus dure, c'est le MAK qui gagne جمال بن اسماعيل qui assume ses responsabilités يا كيقار مناشط ناشط سياسي, d'accord, tu peux donner ton point de vue dans le politique, mais tu n'as pas le droit ni d'accuser. ni de porter atteinte, ni de confirmer surtout اي نزران تراوالني يسمى ما كان يتقرا كاينين قرار داز داود غاساكي encore ceux qui ont commis cet acte c'est des bons stratèges. Ils ont visé vraiment une guerre civile en Algérie. Alors, c'est notre organisation du Maroc, de l'Israël, ça, ce n'est plus mon travail. Ça, c'est le travail des autorités. À définir qui est derrière. Je ne suis pas... إذا اينشتاين باش كنا نفكر les preuves l'État algérien بلي c'est telle organisation telle organisation يخدم الشغل هاكي تاينا تيدي direct لا او يكومونس ديمير نا واش في غير شو دينا كدير كل mais دي العجب la haine contre ses frères kabyles واستمروا دارا ثقيمي ياكل ثقيمي ياكل نفغد ازكاني c'était prévu une émission de Beur TV. ساولا سنة jamais de la vie وغادي تليفون انا كدود كان تورار ذاكي نقصر ايه ساعات الدوغ mais الحق غير mais روش comment on a tout préparé tout ça mais سني غاون de non c'est non c'est fini c'est pas la pas trop discuter sur ça ايا تقدر انت شنو معليش هو ما يخدمش mais انا نخدم انا يا سيدي ناس animateur يا سيدي. Tu vas parler de quoi? Je suis en politique. لا انا سودي اليوم surtout العشيه هذه هاو كاين ال discours تاع تبون وروح شوف ال discours تاع تبون السمانه الجايه نديرو لك une émission نيتي باش كان تيد اللاركين تيد une semaine كانوا انا ونتقراك avec preuve une semaine après c'était النهار حكاني واللي غرق يعني دينير اين يدنا ناس ولا شعب مهروش non كتسوى لنا les journalistes ما تخدموا ما تخدموا ناس خدم غير واحد قربرني غاس ناس روح تخدم اسيدي روح اسيدي الروي كان لهنا mais باش تشارك ضيدي la télévision اي تقيم اقلت سنة غفنش تاكي تقيم une étiquette sur mon dos او ذاك ثوض كذا قبيلي ميست فاميلت ذا ميس نتقبايليت مازال هذا غاف تقبايليتيو اف تمازيغتيو الا ما يشدنا وسمار يون ور يزمير يدي حبس دوك منو غنتيدت c'est ça الساكين les risques كي j'ai pris ولاش وين يتنرفدن اما les artistes اما les hommes politiques tout le monde a peur عمد الناس اكل ال danger كي غادي يسترق la Kabylie نكفى غاس نطاي parce que pourquoi je ne veux pas de malheur هذه ضروري تمرت القبايل. Je ne veux pas, je ne veux pas. أخير أذمته ولا حضر غير البطل. j'encaisse معليش عاروري ومقر أو في ماني. مالك تقال كواليس ولا شان دارست. ثلاثين تسويس كزواك ولاش يرا تيثي ونون رخيصي تام كونوي وتطف نتارا انا كيدنا في الله كيدورك في الله. d'accord comme je l'ai dit tout à l'heure. يظل دي ال live كيظلو زعما ناخذ هذا parce que j'ai prévu de le dire. أوليني merci pour le live d'hier. Cette équipe amateur en politique, des adolescents en politique en quelque sorte. Mais non, وريسينا راه ولا يون ولا يخدم راه ولا يون هيا خلاني صافي deux ans تشمار وري قالوا المخابرات غلا خدمه غلا الجزائر كاين كي تبون كي جاي اي سير مكا كي تغالب ولا كي دقيقه انا تبدل المره علاش préfère ني تدي خدمه قلت الفوق هاتينا كشبحنا سيدي ولا كي يا سيدي c'est pas bon الكذوبه ثاقين والو تساوينا راه غير وين يلعب. bon امك قرنا كان تعطي الغرا في les messages هكي parce que je sais غتصل غاشي تراجون انساد نبدو ثورا هي كان نبدو واقيلا c'est le commencement اروح ادبدو سي ضربه 100 سنه اك بن عقدي ابرد نلحق les messages les plus balèzes. لما رخصك ولا عميروش يدغل يرجع لك الراتي. غادي تايت مثلا واقي ال compte إس، d'accord. هاد نبدو ثورة نخدم هكاكي، هاد نبدو les messages كسي غثاه هثاه هثاه. ولا je vais voir ثورة الرجلة كي تزرع مكان، je vais voir comment faire، mais s'il y a un problème ذاك غورين كيني ازرع les administrateurs ينو tout de suite تيد الرجلين. والله رسالة les administrateurs ورقازاه. يلا نرجعو، هاكي c'est ال premier ثلاثة وكي كي سي ريبوندين داكي كي يخدم هكاك. Oh merde، pardon. Azul a Hamid, non, non, c'est pas moi, c'est pas moi. Wagging, c'est un faux compte et je dois le signaler rapidement. Merci de me l'avoir dit. ولا غير ولا ما ولا صحيح حامد. الخير عميرج. Et justement, elle vient de m'envoyer une invitation. J'allais l'accepter ومن بعد طلعت يشميشك. Alors signaler مقارنة في كسنا كينا. هاي bonjour نعم. ميرسي حميد. ذي العناية كاين كاين سيار toutes les méthodes. هاك هذاك الشمال ال compte اقول يدي تفارا signaler تكتشيني تشكع كل حبابي وات signaler tout de suite. merci. Eh, d'accord, Amel, je te signaler. Je vais le signaler et en même temps, même les administrateurs, ils ont signalé. merci beaucoup frère، صحيت. هذا نشجع كل حبابي كنا دير فيك ال compte tout de suite. merci. تشوف مازال. حميد ما الزول فلاك، écoute والله j'étais complètement perturbé، trop trop de journalistes autour، كرهها غيمانيو خدمة فيد كان rapidement الريخ نشطح حريمو كان سن mais مازال سال. mais si tu veux dénoncer au niveau des chaînes, je suis là, je te mets en contact avec tout le monde. Avec un grand plaisir. واحد صغيرة. أزول عميروش، attention والله de toute façon ça répond pas. من الميت libération وليد. اه merde، هاجو كان دوغال دوغال ال son. ال système كي سانت نتوما بعد كوي راسنا تمسك فينا هذا كوني c'est normal. لا لا. فيديو ني شكايتي داميروش سيرلون كتبارطاجي. جو كان commandé la voiture spécialement باش هذه لي ال son العالي. voilà هكاكي هكاكي قلق. bon j'espère que لا دايني يقرزن هذا. ال système كي سانت نتوما بعد كوي راسنا تمسك فينا هذا كوني c'est normal. ما تخمض la vidéo ني شكايتي داميروش سيرلون كتبارطاجي. Voilà. Jusque-là, il n'y a pas de souci. ميروش la connexion ثم ديريت مليح. je vais essayer te rappeler le soir ما ما رانسيت bien. ثاين توراني ولد راميس عبد الله باش تظلم باللي اني ونقرا وريت فغارا الموضوع نتايدينا est un rachadiste. بن عقدي عبد الله est un rachadiste. ارسل التورا بن عقدي كي خمد في cette publication عطا اسميس انت تيدي بوبليين ايش قايل تيدي واتساب après جاي les messages سال. ولي المرخص هذا شوك partager فلاك ولا وفهم غير تعرف صحابي اشو دينا. Regardez-le, on est en train de demander qu'il ne soit pas enterré. hein, dans une Algérie arabe musulmane. Et non, la publication Guithura, ça veut tout dire que c'est un extrémiste, ou plutôt c'est un intégriste, soi-disant. Parce que quand il publie ça, ça veut dire que il est contre, d'une manière ou d'une autre, il est contre, c'est quand même un MAK, quoi. Mais, alors que c'est tout à fait le contraire, c'est un rachadiste. Il est en train d'embrouiller les pistes. Ah là, alhamdoulilah. Alhamdoulilah. أرجو كان نزور مالك راه مازال واي ولا كان يسمع حميد s'il te plaît دي لعنياك شكاس كان mon Messenger ايس قرا Messenger واتساب اي ملكه وقيلا تبدل التليفون ملكه تمثلوا الناس الناس هي تسيوال s'il te plaît frère. D'accord Amir, je l'ai سهل y a pas de souci. De toute façon ديك هاد الحق اكتسيولا directement اكتسيولا غير داك الواتساب ال numéro يا كينيني. d'accord كيمير حد السيت OK من الحق كنساوي ديك تجا sonnerie باش كنا داوكي راه يدافع ذكرى c'est sûr certain. اش كدير الصباح؟ allez bonne nuit frère. d'accord صحيح عمير bonne nuit يا جماعه انا غدا ان شاء الله. salut عمير اسمع اثن خمغد une vidéo publiée سيت publiée la page هذا ال réseau عمير شارجا كذا الحقان داير ال réseau دعوذه بارطاجيت عميروش la page بارطاجيت باش زول عميروش يقول الله فور بموار رحم ربي يعطيك صحة عميروش صحتك. السلام غادي تكون فودي تلويثة حميد كما وبياس ونعم حاشا كيني ال courage كان كما ال courage courage سلام فيك. عميروش اون كايس سيد حسن في البيت باش انا مزار سينا لا c'est pas l'appel فيزا. اشنو ندير سقلين؟ Apparemment c'est demain qu'on doit y aller chez Jamal. Alors rappelle-moi s'il te plaît. انوا بنوا توريزم انوا ايه كي قرض ال numéro تمورت. C'est un combat dur وغلي غير يلعب كي نهضر كيما غادي الغاشي pour rien du tout يقعدوا نستاهل. D'accord est-ce que نخدم live et je ses côtés t'inquiète pas. حميد قرا نساوك فيسبوك نزراوك واش دحون tu ta page on appuie sur un bouton تفرق ماشي c'est pas un dossier présidentiel à régler. لو الا قال واش تاكي كون غير les artistes وتسكي غير هذه تاكي راه تا مغبون مسكين تاكيش الراويز ماشي كاكي الحول الشوال كلارسي امك c'est 5:30 مي تشكا غا message ثورا وا c'est une affaire d'état تاكا البوليس يزمر تيفاسي تورا او نتسناثا يوث la publication اخدميت صابرينا ابشيش نادية تودارت الوناس الكبيل باللي c'est des makistes. هات ها هات مو قلت ويتي دي بيبليين مو قلت والي توالي دينا والي والي ذا القبيل تلها تيدت ولا ما شوش ندي خدم الناس c'est des makistes. هاتا organisation d'événements MAK زعما ديك الناس كتورغانيزين او صابرينا بشيش كتورغانيزين les rencontres du MAK مساكي تيزور rien à voir ذاكي فدي غا تاكزاكا هاتا voilà ذاكي نفوك مازال ها مازال مازال العجف ذاكي غاس تحبس تيخنا ناسينا كيني وحق ربي يتمثل حق ربي يتمثل Il a la haine contre les Kabyles à un point j'ai jamais vu. L'ennemi du monde entier, il ne pourra pas avoir cette haine contre ses frères. أماكي لو كان ويدي في ربي bloqué حبسغت وثاغت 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 j'assume mes responsabilités niveau نيضرو اثاين اكوي مغبان يخدم سن يخدم سن تشبعت وين ديوفا كان surtout تلاوين يهلك في تلاوين الحباسي خميتني داك في تلاوين يحمل هذه حقر تلاوين حمل هذه حقر تمطوط لا تمطوط الا قاتشي كرازي لا قاتشي شي صوردينيس اتي شكاع عندك نتشوغل راه لا ما كان ولا une publication ام ثاقي c'est les hommes وتخدمنا راه من ميد تروح لفرنسا بالبيز هذاك الشيني صابرينا بشيش ناديا تودر الوناس fait partie du بنك اش متى alors جماعة غاست d'accord ثاقي اسمي يسروفوزيغ les chaînes mais لا راه راه كوخام وتشوف غير كوخام روح امي روح تخمر شغليك ثبيت وغالد نتا الوقت اني شوي تقلي حركي ذا حركي الا قمارة فغا دي الجي الا قثاوي غاكودي ابي زر مكو تغيما مكو هضره غي tout ça تقلي في مرني indirectement pour m'infiltrer. كم كيس خدمة تجي غير تصور تبخام mon premier appartement ميد بلا parce que j'ai changé après ماشي كخامة كخامة كي jamais كشميتيت l'ancienne maison قيمة ديك quelques jours ويا جيب على الحال j'ai changé d'appartement غالا راح يضرب ليغ ديال Alger centre هيا تجي غاستي صورة بخام ما يلي ذك وخام كي نفغا jamais تساويرت يدي اما امي rendez-vous jamais de la vie كي غاس cette chance quand même je suis pas né de la dernière pluie هذه سين يمدوكالي ولا هذه سين موكو ذا حضر موكو ذا تخيمير non jamais de la vie معليش d'accord alors نقيم ذك وخام بس كان الا قول قرض غلظة j'ai pas le droit à l'erreur j'ai pas le droit à l'erreur j'ai pas le droit à l'erreur bon donc كان تبغى كان قرض غلظة ديال الحاجة bon اياد نسعد ديتاك نفغ نكيني يروح اش انا يخدم تسالو تنيش تجي غاكن يجي داخل البخام يخمي تيكسبري يسكري داك الجيران يسكري داك الجيران كاين j'avais la rage contre lui الحقاد كان عسا كي تخمض يتبهدل كما دفع قبريده لا اكذي لا كذي القبايل incroyable ما دفع دينا tout le monde attend باش pour prendre des photos avec moi pour des autographes pour discuter avec moi نتا يبهدل لي دينا الحقاد وثاث la vérité وثاث اخويا كان نروح حفلة الحبس نكون بردغولي وثاث وثاث بزلت ولا تولي من ال témoignages après نولي سخام نولي سخام ذيني تورجستريغ اسل تورا كيني تي توثاغ تينا تينا الجيران ترنا تشوف لا وثاغ في الفط اللي كيف غادي يخدم القبايل تورا تيقال ذا ثماثنيو دينا انا دين تروكيزا مثاكين سلت التورا à vous d'en juger ماذا ركز واقي ما يسالني في واقي اف قبالي في القبايل لا نون à vous الدرارة c'est terminé j'ai tout J'ai compris une seule chose. On doit combattre ensemble le MAK. C'est pas uniquement le MAK, كاين ولا ال danger في المورد on va le combattre. باش بحثي هذا au passage ذاكي السيف comment il intervenu كاين ماشي الشمته اشينا ثان ميرسي il a intervenu comme un vrai bonhomme اسل تورا ام كي يهضر وسيف اسل تم كي يهضر وحركياكي المرخساكي c'est pas le MAK كان رومانا لن القبايل لا راه نتوشي انا تي ولدي ولدي لان كذا قبايلي لا قبل كرا non حسن ايه la prochaine ايه la prochaine ايه الحوايج كاين قاريين خدمة حسن تجي غيرها Tu te retournes contre moi. Je t'ai envoyé, سمحية, je t'ai envoyé des messages par rapport à l'histoire de Tawas. Ne me prends pas pour un con. Voilà ce qu'il m'a dit. T'as aussi une makiste. T'as aussi une makiste. T'as aussi une makiste, سمحي سمحي. Tu me l'as dit à moi. Tu m'as dit, Naki Hamid, retire, retire la publication de t'as aussi une makiste. Tu m'as dit, c'est une makiste. Là, c'est pas une makiste, c'est une sœur. Ah merde, oh là là, oh là là. Sœur. Et celui kabyle, c'est pas un makiste. سمحي, d'accord. Tu as dit à Hassan, il est là. Si il veut que j'enlève sa publication, il me paye. Tu veux racketter une chanteuse. Il a fait. Non, il me paye. لا يخلص. ناس اللي ضيد مالا ني صورديين هاي سلتا. لا يفلك pour une sœur à toi, une chanteuse. انا انا فرق رقصه سمطه. رقصة. معليش معليش معليش. Tu m'as préparé un coup, je t'ai ramené, je t'ai ramené, tu m'as préparé un coup. Moi je respecte, je dois continuer mon combat jusqu'au bout. Fais les télévisions, fais ce que tu veux. C'est à cause de toi que j'ai arrêté les télévisions, mon cher ami. Je ne peux pas les faire. On ne peut pas travailler ensemble, impossible. Tu m'as créé un problème avec les voisins, ça ne m'intéresse pas. Ça ne m'intéresse pas. J'ai créé un problème avec les voisins, mais voilà. C'est pas fait exprès. Voilà. T'as vu, je me donne tout fait de la part. يا خويا يا خويا يا خويا. السلام مشاهدينا هذا كايت مثلا وكي دير قبنا كالعشاء إنك ضد توفير de l'appartement, je l'ai nettoyé. Mouah. Tu étais ma femme de ménage, oui monsieur. سلام ده. Attends, attends, mon dernier mot. Non, je vais te dire mon dernier mot. Attends, attends, je vais te dire mon dernier mot. Je vais dire mon dernier mot, j'arrête. Moi, je t'ai ouvert les portes. Bon appétit, بصحتك. Moi, je t'ai oublié. Moi, je t'ai oublié. C'est bon, ça va. انا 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 صوتي. اكي قرص على على الصور دي نخدم الى قا نكمل اغرق عقد ذاك المرخصة اه تسلام اسلات. حمي حمي حمي. على على كيقرا لا يقبل لا على تصور دي نخدم الى قا نكمل هو رضاك تعوض ماذا الروضه مكشيني راه كمل اليدي un géant من كاين un poil ولا من كاين هذا كمل وقجونا ما كاينش هارجو كان شويه لا النظام تورا ارجو شو كان شو كان شو كان اسلتي واقي. ولا je vais voir تورا دا الرجلة كويتاينة تزرع مكان. اه non ماشي دوك. Je vais voir comment faire, mais s'il y a un problème ذاك غورين كيني ازرع les administrateurs ينو tout de suite تيدا الرجلي. واقي ساعة وانت تسجلين ارجو. لا شوف انا يدور زاد جي وعند الخبز كيلو البطاطا بداو صافي. يا سني ضيته. بعد بعد العملية ورا الجاري مثلا وليت وشي. Essaye de voir, il faut régler tes problèmes avec eux. Merde. Comme ça, c'est tranquille. C'est pas la peine de se prendre la tête. Oui, 2 secondes. 2 secondes. ولا هناك الجاري ثورا ركاز يتزخو إيسا. زاد جي وعند الخبز كيلو البطاطا بداو صافي. يا سني ضيته. بعد بعد العملية ورا الجاري مثلا وليت وشي. Essaye de ثورا ذاكي demande l'argent directement ذا بهدلي بهدل غيمانيو الجاريو باش كني فكيت واش دروحه كيني باش كن هذا سمو الدغ يصورتين تفهم مكا توالم أب توالم الرخصة ندي صواب يظلي إني c'est moi qui l'a dégagé اسل التوريات مثلا قرا كنت سلام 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 سلامي العجب ومازال سني تبيبليغ الشوالاكي tous les jours, tous les jours, tous les jours. ايوا كان سمحتي كان دا شويه انا كندي تاكي تلا ديك الحاجه la vidéo هاكي وقيله. يرنا نيغاز ورقاز ذاك يا ازناوي il peut témoigner. موقع شو دي publié افدا داس عبد الله, écoutez bien. يرنا نيغاز ورقاز ذاك يا il peut témoigner. ثورا يزمر هادي خمان commentaire وتقرا هذا الوا يرنا ما يشهد شهادة الزور ماشي دار غاز يقلا قبل لا ال kidnapping mais تروح دار موت نعس لوكا ودي تسوغ راه avec un kidnapping ماشي ذا قصري واحد هكا يقيم المثل يسولي دينا كان حسي باللي il va se faire passer comme une victime kidnappée وكذا وكذا. ها ثاني كتبت انك تيدت. eh ben très bien هاكي حمل عثيدتش ها ثانتورا. Alors, M. Benakdi, c'est pas moi qui t'a donné cette étiquette que tu es un rachadiste. C'est ton propre ami. C'était ton ami d'avant, après c'est ton ennemi, maintenant c'est ton ami. Voilà. Nikada Siner, ton témoignage, il est capital pour moi. أرجو إيه هذا فلاق يا اسماعيل تخمضي نقرو une surprise احق ربي. oui ولا لا يهضر فيش بزاف فلغوا مني المرخص الحمد لله. باك دينا في حاجه الله خاص وين عرفت وين غادي خمس الباجي سي بيشا كانت واحد جنتك مني زريغ زريغ. لا لا ما زرتو اش يوجد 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 تيثا تعاوي تيثا كيكشدها. oui oui ذي ذي لعنيك ذي لعنيك ذي لعنيك شيماك عزيزني ليك ذا حقي ليك juste بلا qu'est-ce qui s'est passé qu'est-ce qui s'est passé le jour سميتو تا لعنيك حكويا سنتي داكشي الغاشي ماشي voilà. سمحي سمحي auparavant سمحي auparavant déjà يظل فاك دي سورديين تفكيض سمح نكونوا نتبع رايون ما في دورو voilà. كمل. ناقص من وليدي ساونتني عندي قر عندي قر اي شيء بيساوي التليفون يتشوف صورة يتشوف بخار اسمي صبر الشيء الكروس عندي قرا والله راه غلطه توغطط توغطط في عشان ما تولي توغطط صفط ومن بعد تسمح اسمي يولي شاخامي ولا يتحلل اشي قار قارني طويعه خاب وخي ما راه والو هكا ومشي تشكري غلطه بورس وهكا. oui يغبر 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 مليح مليح. با يستاهل اللي تنغالى à ton avis. Je lui crache en plein visage. نيراك je lui crache en plein visage ما شفيض فاشو ما يبغى هذه راك القبايل مساكين les makistes. لا يخلص يخدم ضرباني يخدم يبيبليا تاع نطاوس بلي الماك اشنو السقاف سي تزيد قاوس بالماك شعرناك وجماعه هكا يبغى ولا تيطور في الشعر العام باش يقام هذا ولا شي طاح يصور به. تولد تولد الشاكي انت تزودك ديما في الحاجه تبدا الطاوس تبدا الطاوس شي تدير تاك غير فوز دي الطاوس سمحي وتاك غير فوز دي الطاوس وتاك غير فوز دي قبايلي quelconque هذه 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 تواظلم وين الا ندير ماك الشغليس ما ذوينون لا لا ولا لا يا حبيبي. voilà هكا هكا هكا. ah oui ah oui ah oui يظل يظل ايوا يظل شي قارد الكيثيوين la fondation الكيثيوين زريض العشاء يسرس يغلي دفكر الكذوبات زريض واحد كدرض كيهضو ربي كاع ثورا سعدا غاس ندير غاشي la conversation زرال يلا غرغوري يلا غرغوري حاشاك comme comme un chien. انشي والله راه انشي خيريس حق ربي راه انشي خيريس. اه ترى سنتسنعت la photo كي تسكانا في la couverture ديال القاعه والله راه سنتي تسنعت غاتي تسمك تاضيت واش تشوحو. Non مازال ساكره les messages قاس نجغ après. وا مازال la moitié de la conversation ريت de côté تينا après باش كيقول طليق غير. OK ميس خالتي merci merci تنمير تم قران والله ديما صح حمو frère صح صح صح. ارجعو كان راه مختار la photo ني لقيت خماسي une belle photo souvenir. ايه ان شاء الله كانت تدافع. ماشي هذا قلتي تشكع وقلنا إلى الرأي ولا راح ترى تشكع غير هذا واقي. اقراك السلك ذا واتي نساعدي فيك النظام ولا شي تساعة اوني لا قلا مازال ندار او نحرم اكل كذوبة تا كتخدم مكاكي وتعدي ما ندير ليا. كملت كدبات كملت النجماعات كملت هضرات كملت اني تدين تفغام فهم ذاك اين كي تبغى من تسيد ما ذلك زرغ ذا شو تسوى ما ذلك زرغ ذا شو تلام زرغ ذا شو ما تخدم وحدي وحدي je vous ai déstabilisé وحدي خدمة غادي يقول الو ابراهيم نزلت لك يا مريم عقلي non direct تروح direct. يمكن تسير ça va والله ça va عقلي en live oui عقلي en live ما فاضيني ضوال. سيرفي سيرفي ما الا non non اني داين تبغى bien sûr ما تبع parce que oui خاطر ميد مصليد في حميد. الو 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 oui مريم oui اكسل très bien oui نسل très bien oui خاطر باش نولي بهذاك حميد اكسل مدينة بلي كيناد بلي الى qualifié اقبل ماشي لنا الناس الماكس une organisation terroriste. ولا باش هذا confirmer ولا غير sur كان اسلام تي في ولا غير sur بير تي في. ال journaliste il a répété 2 3 fois le mot terroriste وشيني ولا خطي alors que ما دي عندك ال live ضربان دي تعداي الناس كي j'accepterai pas cette appellation. هذه اللي فاهمين مانيس ما دي عندي dans des chaînes officielles يقبل l'animateur national le MAK c'est une organisation terroriste وسيني ولا حتى كما حتى j'accepterai pas cette appellation. Oui. Mais live vraiment là il sera يمكن le MAK j'ai jamais considéré comme une organisation terroriste. مازال ال passage sur تي في اسلام تي في. Exactement exactement. تسناف oui يزمر هذا فين تيوالي بالك تيوالي وري صغير بلي بالك يروجي ناس ال passage ديال تي في او الاسلام تي في parce que deux fois قعد هذايا ولا niveau niveau ardoise صغرينا لا نبان النظام ما كان اسلام تي في c'est une chaîne petite chaîne c'est petite chaîne بير تي في سيان اذا كان داون ديال سوفان ولاش parce que كاين j'ai insisté sur l'animateur il a insisté mise des pose des questions il a سويدي قنغان جمال بن اسماعيل c'est des ارهابيين المارك وسيني ولا خطيقنا Mais ما ديال ديك ال live يقرا كيني j'accepterai pas cette appellation. إلا نسمع mais هذا صح ال live parce que بر TV يعدى donc 17 18, mais ال live يدي يتعدى 2 du matin, 3 du matin. لا لا ماشي كاينين 2 3 du matin, ماشي يمزانوك القبايل سلن باش يقرا 2 du matin. فهمتي ماشي يتعدى inaperçu. À 2 heures du matin, نوك 2 heures du matin, ما دينير كان فهمتي donc كان فهمك فهمك mon ami, فهمك, une bonne analyse. تسنير تسنير ما كاين كنت سياسي ماشي اللي قراكني شوي j'étais un militant du FFS, militant du FFS. Jamais. حتى Non, non, بالك بالك شحال ديال العمر عمير شيبه بالك il est en 76, il est en 76 بالك. Connais pas son âge. سمحي, il a milité en prison, oui. Elle était militant du FFS en prison. Ouais, Lina. Non, mais أنا كنت parce que باش باش يمكن يجي intervenir parce que غير ولد يتكلحني القبايل. Voilà, bravo. باش غادي مسلاي كيقاد ماشي vraiment c'est dégradation المستقبلي كاين كاين ماشي سياسي ماشي politicien kabyle ما وليد عندنا المستقبلي في حميد اكسل. Je suis un politique que représente la Kabylie, وين défense المستقبلي franchement كاين زمر عاود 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 سمعنا سما قلت قبايلي وين non, même je parle plus kabyle parce que وين حميد داكسل يغلد kabyle. سمحي سمحي كان بلاصي غامو حقرب سمانه قاعده سمحي كانك بلاصي غامو سمانه قاعده انا يطفي الظاهر زاهر ال journaliste يطفي الظاهر dans un live اريك ساس عريان لو كان دنك ولا غادا درا ولا كي ال politique او ايني فرحه يسر ذي تردا وشتيض والزمر دار يركزنا ميداك ذي تسرتي تقيم tranquille. Militant, militant du FFS, il sache même c'est de ma région, je suis de d'Ighil Ali, mais je suis pur de souche d'Ighil Ali. Tout ça, 48 ans, 49 ans. C'est un 76 normal. D'accord. Ça veut dire les années 2000, Attends, ça fait, attends, 76, 80, 4 سنين, 90, 14 سنة, 2024 ans. 24 ans. Ah, d'accord. Il est où dit que c'est 2001? داروا خصك المستقبلي. اه 2000 الى ذا قفات اه 2001 كي سمحي عملوا شي كاع les chansons مو السينارا مو السينارا بالك السينارا تاع المستقبلي عملوا يمكن سنة شنو سنة les années 80 80 86 87 88 90 باش ما ساقط commence ال combat. سميح ما وسقي اه oui ترى غير قمني مشاش اه oui. Mais malheureusement mais qui j'ai un programme et il parle de une institution, je sais pas, éducative, non, qui je sais pas ce qu'il raconte. Dénigrement, dénigrement, c'est le politique. Pour créer un mouvement, un parti politique, il faut que le casier judiciaire il est vierge. Ah, c'est dans tous les pays du monde. Dans tous les pays du monde. Ah oui. Ben oui, ben oui. Tu vas représenter l'Algérie, تغادر في الولايات المتحدة الجزائر في ال casier judiciaire نيك ça ça les toilettes حاشا les toilettes يتراح. Voilà, c'est illogique. Eh oui, c'est illogique, exactement. Exactement. C'est illogique, mais le FFS, يمكن شو ديري العالية. ما الا ما يزما ديالي الله يبان مش لاين كيفاش. Oui. ديري عليها يقرا une licence, je sais pas quoi, en droit international économique, je sais pas ce qu'il raconte, alors que je sais même pas si ça existe. Vraiment, ça existe, il faut que je vérifie l'information. Et il n'y a que ça une licence. ديال commercial, ديال commercial. Je sais pas, de gara. Il n'y a que غير بجاي سناني de gara. هذا واد غير. ثبت مسكيتو بس نفت بود الباك ديال الحبس. انت يكشم الناس 10 تطالر الناس ديونا والو الله راه عجبي الناس تكشم الحبس دايول تفضل سين. Non, mais c'est vrai, Zahir, Zahir, il l'a mis à sa place parce que même Zahir, je sais pas ce qu'il fait dans ses lives à Méguin. Allah, Zahir, Zahir, des fois, je me demande انواع quand même, Zahir. هذا قشيش العالي مسكين. مسكين. لا هو يخدم فيك توتي السينار يستحى, il a accepté l'invitation. Non, ما سكيميرن jamais jamais عاود يخميس live jamais على l'erreur. Oui, mais je suis une erreur, mais quand tu vois les passages sur les deux chaînes, le journaliste, l'animateur, c'est même pas le journaliste, c'est pas le MAK, c'est une organisation terroriste, c'est dit, ouais, non, je suis pas d'accord. La différence entre toi et lui, je parle, il y a plusieurs, il y a une différence, ça veut dire, il y a eu plusieurs terrorismes. Bien sûr. Intellectuel, un terrorisme moral, un terrorisme physique, criminel. Criminel. Sinon, tu attaques le MAK en tant qu'organisation terroriste, mais morale. Psychologique, immédiatique. Psychologique, voilà. Le mot exact. Le mot exact. Voilà. Oui, maintenant, quand le journaliste, l'animateur, il est voilà, non, c'est faux. Non. Le MAK, يخضع يجي la justice تدخل من الخدمات اكن تقارن. Voilà. وتقرا الماروك وتقرا تونس وتقرا الجزائر وتقرا Tu fais pas le travail de la justice quand même. La justice, elle fait son travail. ايوا هو ثلاثة كيهضر باسم المخابرات نقول، ولكن انا مخاب خوتي المخابرات هو واش كاين هو واش كاين. ايوا tu vas où? Tu vas où, mon ami? سير سير الكينيك يا ودي. اه كاروي. Il a une chose. Alors, il est en train de dénigrer les services secrets algériens, mais il est fait quand les services secrets algériens, ça veut dire c'est une façon de dire que les services secrets algériens, c'est ça le niveau. Ah, ouais. Ça, c'est en train de donner l'image. Ah, il est en train. Ah, oui, c'est dégradant. C'est dégradant. C'est vraiment dégradant. Ah ouais. Les services algériens, c'est les plus compétents dans le monde, à mon avis. Parce que زمرنا زمرني الخدمة ياكي سن الناس دياسيون الناس وشارلو ما كيسو كيلوضيس هذاك يقرا هذا يهضروا دي مخابرات. او tu vas où, mon ami? Tu vas où? Un truc, j'ai vu comment il écrit en français, تعرف ناس قبايليس. ولاش؟ ولاش ولاش. الناس الظاهر الظاهر tellement il rigole. Il est là, j'ai compris son truc. Il est là, il monte parce que il est juste pour rigoler, ماشي. Ah ouais, c'est pour passer le temps. Sérieux. Ah oui. Tu crois quand il s'agit d'un sujet sérieux, il va pas, il va pas, il va pas, il va pas monter des lives comme ça, tu vois. Bien sûr. Il est en train de juste signer, شحال ديك هذا تيقرا الا كتقرا les livres الا كترونسيني الا كتسيني l'histoire الا كنت الظاهر تساوي dans ce dans le domaine historique ولا يتوخر. ولاش ولاش c'est très trilingue. نعطيك. Eh oui, il a aucune valeur. Ok, Ibrahim, كما كمل واليك. Juste pour كمل واليك كمل واليك. Assigner ethnique de sécurité عندنا, à mon avis, c'est un Kenya, c'est juste un conseil lui. خاطر mais là, je me bats pour les Kabyles. Avec des nerfs, la seule façon de se battre pour les Kabyles, de fermer ta gueule, voilà. Et de rester loin. Femme. C'est vrai. Sous. تسوسمي قرنا في مزوار تسوسمي تغلط تموسمي. Exactement, exactement, exactement. يجزمرن ال combat ياكيا au moins on donne une belle image المستقبلية ماشي كتشي ماشي كتشيني parce que tu donnes une mauvaise image. اه سنديض اللي سنديض اللي سمحي كان سنديض اللي اش يخدم يهضر في المخابرات les du زعما les du système. À par la suite اشو سيني ناس de source officielle اميروش كسنا sa passeport de source officielle. اولا قلت فيه ما ما كاين de source officielle سكيفيت ولا قال لك ذي البيرو ديك الشيء تيكسن ما كديني ابراهيم de source officielle اميروش il a plus son passeport ويسينا فاروميتني العالي شقراك تغريت زريت اشو سمحي شو la phrase ما كاين de source officielle. Est-ce que remarqué Zohir, il a rectifié, Zahir, il a rectifié plusieurs fois. En pluriel, بعد يسخلط يسخلط Zohir, il a rectifié plusieurs fois. زهير كاين سينا الى قد تغرب ماشي غتوض موسو dans un parti politique, il faut que l'histoire منك تستند شي l'histoire de تموت تستند شي ما sinon اكثر ما تنسبيت الصرومي تنسبيت الفرنسي القبايلي. Déjà, si tu peux parler en kabyle. Si tu la maîtrises, même تقبايلي, c'est pas donné à tout le monde. En plus, il a le parti, comment il a, le parti, il a créé. وش في بيان. العهد والبيان نعم بين النعيمة صالح يرسم بالله النعيمة صالح après العشاء. Il a cité le nom de Naïma Salhi, العهد والبيان. Non, mais le pire ما هذا يحبس المخي. On est en train de, ils sont en train de faire le programme de parti. Mais c'est mais c'est on est en train de ils sont en train de préparer le programme de parti. Ah oui, eh oui. Alors, ناشط سياسي, ça fait combien d'années? Et casier judiciaire n'est pas vierge, tu ne peux pas avoir un parti politique en Algérie, un peu Bien partout sûr, dans le monde. Jamais, partout dans le monde. Le casier il est touché. Tu peux pas être un représentant d'un peuple. كاين un conseil lui donner مستموت مستموت يغير عليه في جدير ميرسي. العني ربي الناس السمزة. يعني يغير عليه سموه توس عمروش. اه oui, paix à son âme. جو عمروش. جو عمروش توس عمروش سليمان عميرات, paix à son âme, اه oui. Voilà, exactement. Alors que j'espère on respecte les deux personnes bien et ديجان يجان امزرو تموت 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 تقبيل en général هي غير عليهم en particulier اخي ما كيتشمي فلا يعني دخل changer va ailleurs يعني qui longtemps qui عليه finir finir franchement, j'ai honte aujourd'hui ما دير كاين ما قد حميد اكسب غير علينا نفسين. Franchement, j'ai honte, j'ai honte, honte ما ولي عيني غير عليا وين يتسقرا هو تمسقري غير علي. Oui, non, il n'est pas d'origine. Le dernier Guéril Ali, il est mille fois mieux que lui. ورياض غنا ذيك ندوزا زريغ زريغ une jeunesse دينا une jeunesse دينا, c'est la crème, c'est une jeunesse très très avancée. Voilà, voilà, mais juste une intervention. Merci mon frère, merci beaucoup, merci. جاك تلويث. كنا فودي ما شتينا كنا راح كنا راح يلا. يلا مقصر قال نبض درت قرا ال live ايت مثلا تيسماتين الله غالب ذي mensonges دي سنتقن وطرمون اما كي وندنا كيني تنا غاك ذي روكا وتنا غير اك تحوتي وتماكي وكي تسردينت وكاس خمضك كذا يبلع. D'accord. À partir de demain, tous ces messages كين السلامة كاين يتعدى دي سريد اثني de publier اثني توالي الغاشي tous les jours, tous les jours باش ركازاكي هذا هذه سينيغ سي صف هذه حبس الكذوبات. تبغي تخمض ال politique كاين ربي تبغي تخمض المخابرات كاين ربي يجي الغاشي tranquille ماشي ذي le pont ترضى الغاشي باش تعديض نا avec ton esprit criminel تشقاض les innocents الحباس qui ont rien à voir. avec الماك نا avec رشاد. Non monsieur, الجزائر السوالي لهنا وين même même قاعد ندير الماك كني عشان plusieurs fois وين يبغى دي يجبد ايمان يسد يغال الوبريد هذه تخري لا انا هذه تخري la stratégie كي malsaine, il est bienvenu. نعدد داكسيين نتواكل الخير كل نفاق الحمد لله, on est bien. Voilà, tout simplement. Vive le respect pour tout le monde. يلها القدر يلها القدر يتمثل يلها القدر. Les accusations ديريتنت الكذوبات ديريتنت بعد كاين leurs problèmes avec eux, je suis pas là pour me battre avec eux. J'ai la justice, la justice fera son travail. ما ظلم غير la justice ديبان d'accord بالك هذا ظلم, on sait jamais. Alors السلام غاو نظام جاز ثير العالي اكن مثل اكن مثل او قاد غادي تواليني قاد غادي يوالين plus tard. تشاركون ديال هنا.